يار ڇا ڪريون، گهر ۾ اٽو به ڪونهي، گيهه به ڪونهي، ڪا شيء ڪونهي گهر ۾. ڪامران به الائي ڪن جو ڪيڏانهن ويو. انهي ڇوڪري جي بس خبر پئي ڪونهي، هڪ ٻئي جيڏانهن وڃن ٿا ماڻهو، هيڪر بادشاهه جا پٽ پيا وڃن، خبر ئي ڪونهي ته گهر ۾ اٽو ڪونهي، کنڊ ڪونهي، چانهه ڪونهي، گيهه ڪونهي، لوڻ جيڪو ٿيلهي اهو لوڻ جي ئي ڪانهي. هاڻي ڇا ڪريون يار، ڪا شيء ڪونهي، ڇا ڪريون پيا. ڏاڏا! کاڌو ڇا آهي؟ هي ڪٿان کان آندو اٿئي؟ موٽر سائيڪل وٺي آيس. وٺي آيو تون ڪٿان؟ مبارڪون. مبارڪ ڇا آهي؟ پئسا ڪير ڏيندو؟ پئسا تون ڏيندين؟ وٺ ڪٿي آهن پئسا؟ آئون ڏيان پئسا. پئسا هن کي دڪان واري کان کڻي آيو آهيان، مون چيو پئسا ڏاڏو ڏيندو نه. ڏئي اچ واپس. هي ڏس اڳيان ماشاء الله لکيل آهي، هيڏانهن ڏس هي وي آء پي آهي. اري بابا ماشاء الله لکي پئي آهي ته لکي پئي رهي وري پنهنجي ڪم جي ڪونهي. بهرحال مون کي موٽر سائيڪل نٿو وٺيو ڏين. ڇڏي آ واپس. وٺي ٿو ڏئي هن گهڙيء ماٺوڙ ٿئي ٿو. نه نه موٽر سائيڪل لاء پئسا ڏيڻا پوندا. ڪٿي پئسا بس. ايڏا پئسا وڏا ته ڪونهن. ڪيترا آهن؟ 1.5 لک. اڙي ڏيڍ روپيو ئي ڪونهي، 1.5 لک. هي ته تون اٺيون وٺئي آهن ڪه جا مال ڪو ڳوهين آهن ڪه مينهين آهن وٺئي، جيڏي تيڏي مال اهو کڻيو اچو منهنجي ڪنڌ. واپس ڪر، واپس ڪر، مون وٽ ٽڪو به ڪونهي. ماڻهو يا ڏاڏا آهن يا باقاعده انهن کي وٺي ڏيندا آهن، ڪاريون وٺي ڏيندا آهن، معنيٰ تو ۾ هن جو آسرو ڪونهي. هل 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 مون ڇڏيا واپس، هل واپس ڇڏي. دل چئي ٿي مٿان چاڙهين. مٿان.